السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تساں سارے ݙیہدے پئے وے یوٹیوب چینل ZUS comedy, تے جنہاں جنہاں ہالے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی مارو سبسکرائب تے کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ دوستو، اے ساݙے گھر سولر پینل لڳا ہوئے، مطلب کہ ساݙے گھر دا جتنا وی سیٹ اپ ہے نا، اساں نا سارا سولر دے اُتے چلینے ہیں۔ ساݙی نا بجلی بالکل وی استعمال نہیں کریندی۔ ساݙے کول اتھاں موٹر لڳی ہوئی ہے وݙی، جیندا مہینے دا بل 40، 50 ہزار آندا ہئی، او وی اساں ایندے تے سارا سسٹم کر چھوڑا ہے۔ گھر دا 10، 15 ہزار بل آندا ہئی، او اساں سارا ایندے تے سسٹم کر چھوڑا ہے۔ ہݨ ساݙا بل مہینے دا بالکل وی نہیں آندا۔ ہݨ دھپ ہن تے، تاں ایندا منہ ہن تے تھیا کھڑا ہے۔ اے تلوں ہک فریم لڳا کھڑا ہے، ایکوں جس پاسے وی پھریسوں نا، اس پاسے پھردا ہے۔ جیڑھلے سورج ہن تے لڳا ویسی تاں ایندا منہ اساں ہن تے کر ݙیسوں۔ مطلب کہ اگر اساں چاہوں تاں ساݙا فجر 8 وڄے توں سسٹم چلدا ہے بجلی والا، تے شامی 5 وڄے تائیں چلدا رہندا ہے۔ رات دے ٹائم اساں UPS استعمال کر گھندے، مطلب کہ ساݙا 1 روپیہ مہینے دا بل نہیں آندا۔ اے او فریم ہے پیا جیندے تے پلیٹاں فٹ تھئی کھڑن۔ اے ݙیہدے پئے وے، تلے لڳا پئے۔ اے زندگی چ پہلے واری ݙیہدے پئے ہوسو ہک چھت دے اُتے اتنا وݙا سسٹم لڳا پئے۔ کیونکہ اے بڑا خطرے والا کم ہے، چھت دے اُتے فٹ کرنا بڑا مشکل ہے پیا ساݙے کیتے۔ اساں ایکوں بڑی مشکل نال فٹ کیتا ہے۔ چھت تے ٻہوں زیادہ وزن وی آ ڳیا ہے، تاں کوشش تاں ہے، امید کافی ہے کہ کجھ نقصان وغیرہ نہ تھیسی، کیونکہ بڑا مضبوطی نال اساں ایکوں بݨائے۔ جیڑھا تساں اے ݙیہدے پئے وے، اے ایندے اساں سوراخ تلے کیتے ہن چھت دے وچ۔ تلوں وی اساں ایکوں سیمنٹ تے بجری نال بھر ݙتا ہے، تے اُتوں اساں ایکوں سارا سیمنٹ تے بجری نال بھر ݙتا ہے۔ ماشاءاللہ دوستو، اے ساݙا گھر ہے پیا، او سامݨے تساں پینل ݙیہدے پئے وے، جیڑھے تہاکوں میں ہݨے چھت تے ݙکھا کے آیا۔ ایکوں نا اساں اپݨی چھت دے اُتے لئی پئے ہیں۔ اے والا گھر جیڑھا سامݨے ݙسدا پئے، اے میݙے چاچو دا ہے پیا۔ اڄ صبح سویرے میکوں جلدی اٹھݨا پئے ڳیا، کیونکہ اڳے تاں صبح صبح ابو ہوݨی شاپ تے ویندے ہن، لیکن ابو ہوݨی کسی کم توں لاہور ڳئے ودن، تاں میکوں فجر فجر نال ونڄݨا پئے ڳیا۔ تاں ویندے پئے اپݨی شاپ تے، تہاکوں ونڄ کے اوندا وزٹ وی کرویندے ہیں۔ تے انشاءاللہ جیڑھی اپڈیٹ ہوسی او وی ݙیندے رہسوں۔ دوستو، مولا علی علیہ السلام دا قول ہے پیا کہ غریب پیدا ہووݨا انسان دی غلطی نہیں، تے غریب ہی مر ونڄݨا اے انسان دی غلطی ہے پئی۔ آکھݨ دا مطلب اے نہیں کہ اساں غریب ہیں، الحمدللہ، الحمدللہ، ساݙے کول اللہ دا ݙتا ہویا سب شے ہے پئی۔ اے بس قول میکوں یاد آ ڳیا، میں کہ چلو اپݨے دوستاں کوں ݙساں چا، انہاں کوں پتہ لڳ ونڄے۔ دوستو، پہنچ ڳئے ہیں اپݨی شاپ تے، تہاکوں او وی ݙکھینے ہیں۔ تے ساݙے کول تاں گرمیاں ٻہوں ڈھیر آ ڳئین، اتھاں گولے پیالاں دا موسم آ ڳیا ہے۔ پتہ نہیں تساں ایکوں اپݨی زبانی کیا آہدے، ویسے تاں گولے پیالے سݙینے ہیں۔ تساں کھاوݨے تاں آؤ، باقی چیک کرو۔ اے گولے پیالے ہیں۔ اے ساݙی شاپ ہے، عادل سولر آٹا چکی۔ جناب، اے ساݙے محلے دی بڑی مشہور ترین ہستی ہے پئی۔ ایکوں سݙیندن سیٹھ طفیل شیخ صاحب۔ جناب، انہاں دا اپݨا بزنس ہے پیا گولے پیالاں دا۔ گولے پیالے بڑے VIP بݨیندن، تہاکوں انہاں دے گولے پیالے چیک کروینے ہیں۔ اے چیک کرو، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے ساݙے محلے دے مشہور ترین ݙو ٻال ہن پئے۔ انہاں کوں پوری دنیا، نیٹ دی دنیا تے سارے بندے ڄاݨدن۔ تساں ایکوں ݙٹھا ہویا ہوسی۔ ایندے تقریباً کوئی 1.5 بلین ایندے فالوور ہن پئے یوٹیوب تے۔ تے باقی کتنا کیوٹ ٻچے، چیک کرو۔ صبح صبح دا ماحول اتنا پیارا تے ٹھڈا ہے پیا نا، ہر پاسے تساں ݙیکھو ہریالی ہی ہریالی ہے پئی۔ اے ساݙی دکان دے نال اساں اپݨی شاپ دے نال اساں اپݨے واسطے نا اپݨی چھاں کیتے لائے ہوئے ہن درخت وغیرہ۔ تساں چیک کرو، اے سارے ݙیہدے پئے وے۔ اتھاں ہی اساں ٻہنے ہیں، بڑا مزہ آندا ہے، محفل لڳی پئی ہوندی ہے۔ مطلب کہ سارے دوست احباب آن کے نا، گرمیاں دے وچ اتھاں کونی کہ اساں گھر پئے رہوں، ACیاں تے پئے رہوں، پکھے چلا کے ستے رہوں، اے کونی ہوندا۔ اتھاں مطلب کہ موٹراں وغیرہ لڳی ہوئیاں ہوندیاں، سوئمنگ پول والا کوئی سین کونی ہوندا۔ ہن تاں صحیح، لیکن عوام ویندی کونی۔ اتھاں ہی اپݨے موٹراں ہن، اتھاں ہی ونڄ کے یا ٹیوب ویل ہن، اتھاں ونڄ کے ستھاندے ہیں۔ تاں بڑا مزہ آندا ہے۔ عادل سولر آٹا چکی، کہ اے چکی ہے پئی، ایندے وچ اساں اگر گندم سٹیسوں اتوں، اے اتھوں گندم سٹیسوں، ولا اساں ایکوں چلیسوں تاں ایندے وچوں آٹا بݨ کے نکلسی۔ ایندے دلیا وغیرہ بݨاوݨا پوندا ہے۔ او جیڑھی پچھوں مشین کھڑی ہے نا، اے جیڑھی تہاکوں سامݨے ݙسدی پئی ہے، ایندے وچ گندم وغیرہ صاف تھیندی ہے، چاول وغیرہ وی صاف تھیندن۔ جیڑھا اے ہے پیا، ایندے وچ صرف اور صرف گندم صاف تھیندی ہے۔ تے تہاکوں میں ݙسیندا پیا ہم کہ میݙا ابو ڳیا ودا ہے لاہور۔ او کس پاروں ڳیا ودا ہے کہ او ہک ٻئی مشین گھنݨ ڳیا ودن، جیندے وچ صرف صرف چاول صاف تھیسن VIP۔ او ابو ہوݨی آ ویسن مشین گھن کے، انشاءاللہ اڄ راتی تقریباً پہنچ ویسن، تہاکوں او وی ݙکھیسوں۔ گاؤں دے وچ ݙیکھو، صبح صبح بچے اٹھے ودے ہوندن۔ اتھاں میں لاہور پڑھدا پیاں، اتھاں تاں ایجھے ویلے وݙے، چھوٹے، ٻال، جوان، ٻڈھے سارے ستے پئے ہوندن۔ ساݙے کولوں الحمدللہ اڄ 24 روزہ ہے پیا تے الحمدللہ، الحمدللہ میں سارے روزے رکھے نا۔ تے تساں ݙسݨا بھئی تساں کتنے روزے رکھے ہن تے کتنے چکائے ہن۔ الحمد کمیشن شاپ۔ اے کمیشن شاپ وی ساݙی اپݨی ہے پئی، ساݙی تے مطلب کہ میرا دوست ہے پئی، اوندی کٹھی ہے پئی، سب بݨائی ہوئی ہے پئی۔ دوست کرائے پیا، اے دوست ہے پیا، جیکوں اساں اے سنبھال کے ݙتی ہوئی پئی، ایکوں تیں چلاوݨا ہے۔ ایکوں تساں ڄاݨدے ہوسو، ملتان دی مشہور ترین ہستی ہے پئی۔ اگر تساں ایکوں نہیں وے ڄاݨدے تاں وت تساں مطلب دنیا جہان دے ڄاݨدے وی کوئی شے کونی۔ اے بجلی والا بورڈ لڳا ہویا ہے پیا۔ اگر اساں اپݨا مطلب کہ جیڑھا ساݙا اے والا سارا سیٹ اپ لڳا ہوئے، اساں ایکوں بجلی تے چلاؤں تاں ایں بورڈ تے چلیندے رہنے ہیں۔ اے جیڑھا پئے، اے ہے پیا کنورٹر۔ ایندا مطلب ہے اگر اساں سولر پینل تے چلاؤں تاں اساں ایندے تے چلیندے رہنے ہیں۔ اے ݙیہدے پئے وے، اے والے تاراں اے ایندے وچ فٹ تھیسن تے اے چل ویسی۔ اے سولر پلیٹاں دے جیڑھے تاراں آندے پئے نا، ساݙے گھر جیڑھا لڳا پئے، اے اتھوں آندیاں پئین، اے انہاں نال کنیکٹ کریسوں، اے چل ویسن۔ سولر پینل لاوݨ دا ٻہوں زیادہ فائدہ ہے پیا، ہک تاں فری آف کاسٹ ہے پیا، کسے قسم دی کوئی ٹینشن کونی ہوندی کہ ساݙا ایں مہینے بل آسی۔ جس ٹائم ساݙا سولر پینل کونی لڳا ہویا ہئی نا، تاں اساں مہینے دے شروع دے وچ نا سیونگ کرݨا شروع کر ݙیندے ہاسے کہ ڈیلی بیس تے اساں اتنے سیو کرنے تے مہینے دے اینڈ تے نا ساݙے کول اتنے بݨ کے تھیسن تے اساں اپݨا بل ݙیسوں۔ ہݨ اے کوئی سسٹم ہی کونی ہوندا کہ اساں سیو کرنی ہے کوئی شے، اساں بل ݙیوݨا ہے، یہ وہ۔ ہݨ جتنے آندن لاؤ، کھاؤ پیو، عیش کرو، مزہ کرو۔ تے بل آندا ہے جتھاں مطلب کہ 50,000، 60,000، 70، 70,000 آندا ہے، اتھاں ہݨ کتنا آندا ہے، 5,000، 10,000، تاں اوندا کوئی او کونی ہوندا، مطلب کہ فیل نہیں تھیندا بھئی اساں ݙیندے پئے ہیں، او ساݙے واسطے فری ہوندے بالکل۔ کنورٹر آیا پئے تاں چھوٹا بھائی ڳیا ودے بازار، او آ ونڄے میکوں فٹ کر ݙیوے ہا، کیونکہ لاہور ہوندا، میکوں اتنا خاص ایندا نہیں پتہ۔ تے زیادہ تر ابو ہݨ اتھاں ہوندن، انہاں کوں ڈھیر پتہ ہے۔ او آ ویسی، میکوں فٹ کر ݙیسی، ولا اساں جس ٹائم اپݨا سیٹ اپ چلیسوں نا، گندم پسائی والا، او تہاکوں ݙکھیسوں، مزہ آسی تہاکوں انشاءاللہ ݙیکھ کے۔ سیٹ اپ چلدا پئے، تساں چیک کرو، تساں ݙساؤ بھئی تہاکوں کیویں لڳدا پئے، پہلے سیٹ اپ چلدا ݙٹھا یا کونا؟ اساں اپݨا تقریباً کم کر گھدا ہے تے ہݨ تھئے کھڑے ہیں فری، بس تھوڑا جیہا رہندا پئے۔ اے حالت ساݙی تہاݙے سامݨے بݨی کھڑی ہے، کیونکہ اٹے دا کم ہوندے نا، تاں کپڑے وغیرہ وی خراب تھی ویندن، خاص طور تے جیڑھے ڈارک سوٹ ہوندن تے وال وغیرہ سارے خراب تھی ویندن، اٹا وغیرہ ویندا رہندا ہے۔ تاں گھر ویسوں، ونڄ کے دھاندے دھونے، اس توں بعد تہاکوں آݨ کے ملدے۔ اچھا، تہاݙے کول ہکا ریکویسٹ ہے پئی کہ ساݙی ویڈیو کوں ݙیکھ کے اوکوں شیئر کر چھوڑا کرو، کیونکہ شیئر کرݨ نال تہاݙا تاں کجھ نہیں ویندا، لیکن ساݙا بڑا کجھ بݨ ویندا ہے، کیونکہ شیئر کریسو، ویڈیو مزید اڳاں ویسی، زیادہ بندے ݙیکھسن، جیکوں پسند آسی او چینل کوں سبسکرائب وی کر ݙیسن، ہو سڳدے او وی اڳاں شیئر کر ݙیون، تاں واسطے ساݙے واچ ٹائم we complete تھی ویسی تے سبسکرائبر وی آ ویسن۔ ڄاݨے علی نوں سارا زمانہ، ڄاݨے علی نوں سارا زمانہ، کردے علی دے در تے سر نذرانہ، ڄاݨے علی نوں۔ علی، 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 توں پچھ لے جا کے علی دیاں شاناں۔ دوستو، کوئی تقریباً 2 گھنٹے کم کرݨ دے بعد اساں تھی ڳئے ہیں بالکل فری۔ حالت ساݙی خراب تھئی کھڑی ہے، ویندے پئے ہیں گھر، گھر ونڄ کے فریش تھینے ہیں۔ تے اڄ دا ولاگ اتھیں اینڈ کریندے پئے ہیں، کیونکہ زیادہ وݙا نہیں کرݨا چاہندے، ولا جیڑھا بندہ شوق نال ݙیکھے وی سہی، چھوٹا ہوسی تاں وت عوام شوق نال ݙیہدی ہے۔ اے توݨی اللہ حافظ، ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔